شېئىرلىرىم، تەرجىمە ھالىم. مەن ئالمۇتا ۋىلايىتى ئۇيغۇر ناھىيەسىگە قاراشلىق چوڭ ئاچىنوقا يېزىسىدا 1932-يىلى تۇغۇلدۇم. دادىمىز مولۇت مەسئۇدىدىن ئەتكەن ئايرىلدۇق. ئۇنىڭ قىياپىتى ئىنىم ئىككىمىزنىڭ ئېسىدە قالماپتۇ. يالغۇز ئانىنىڭ قولىغا تەلمۈرۈپ، يەتتە جان قاپتىمىز. ئۇرۇش باشلاندى. كىچىك دادام ۋە ئاكام ئەسكەرگە ئېلىندى. مەكتەپلەرمۇ يېپىلدى. كۆپنىڭ بىرى مەنمۇ قېرىنداشنىڭ ئورنىغا كەتمەن تۇتۇپ، سوقا بىلەن قارا يەرگە خەت يازدىم. ئانىمىز رەۋخان غەنىيېۋا كولخوزدا ئەر كىشىنىڭ ئوقىتىنى ئايانماي قىلغان باتۇر ئايال ئىدى. ئۇرۇش پۈتتى. ژۇت چوڭلىرى كېلەر توينىڭ ھازىرلىقىنى كۆرۈپ يۈرگەندە، بىزمۇ دەپتەر كىتابلىرىمىزنى ئىلغاپ قويدۇق. بەختىمىزگە، 1946-يىلى قوشنا غالجات يېزىسىدا مەكتەپ ئىنتېرنات ئېچىلدى. بىز ئېتىزدىنلا مەكتەپكە كەتتۇق. شېئىر قوشاق يېزىشقا كىچىك تۇتۇش قىلدىم. بەدىئىيلىكى تۆۋەن، تۆت قۇردا ئاران ئىككى قاپىيە ئۇچرىشىدىغان بىر نېمىلەرنى مەكتەپ بوسۇغىسىدىلا تاتلاشتۇرۇپ يېزىپ يۈردۈم. ھەقىقىي ئىجادىي ئىشقا ئۇرۇش يىللىرى كىرىشتىم. ئەسلى ئىنسانغا نان، سۇ، ھاۋا، ئۆمۈر قانداق ھاجەت بولسا، پوئېزىيەمۇ شۇنداق ھاجەت. بۇنى ھاياتنىڭ ئۆزى ئىسپاتلاپ بەرگەچكە، مەن پوئېزىيەگە تېخىمۇ ئاشىق بولۇپ كەتتىم. مېنىڭ يېرىم ئەسىرلىك ھاياتىمدا، شۇ ئېغىر يىللاردا ئادەملەرنىڭ دەردىگە داۋا بولغان پوئېزىيەگە يەنە ئاپىرىن دەيمەن. قىسقارتىپ ئېيتقاندا، ئىجاد يولىمۇ تاغ يولى ئوخشاش، داۋانلار ئېشىپ چوققىغا ئۆرلەيدۇ. قايسى داۋاندىن ئېشىپ، قايسى داۋانغا يەتكىنىمنى، ئەلۋەتتە، ئۆزەمگە قارىغاندا ئوقۇغۇچىلىرىم ياخشى بىلسە كېرەك. بۇنىڭ ئەڭ ياخشى قازىسىمۇ، باھا بېرەر تەنقىدچىسىمۇ شۇلار. لېكىن بىر نەرسە ھەقىقەت. مەنمۇ ئىجاد بەيگىسىگە چۈشكەن كۆپنىڭ بىرى. مېنىڭمۇ ئەدەبىياتىمىزدا ئۆزەمگە لايىق ئورنۇم، ئىزىم، قول تامغام بار دەپ ئېيتالايمەن. قول تامغام بار، بىر نېمىسى بولۇپ قالار. شائىر قۇشى ماڭىمۇ قونۇپ قالار. شۇندا خەلقىم كۆپ شائىرنىڭ ئارىسىدىن قارغا بالام، ئاپپىغىم دەپ تونۇپ ئالار.